ہاں، توں ویندا پیا۔ پینگھا بݨایا ہا نا، ایویں سٹ نہ سڳدے ہن۔ بھا میل پریں جھلیندی ہئی، 2 میل پریں جھلیندی ہئی۔ اے جیڑھا چخا ہا، او سٹݨ ویندے ہن تاں آپ جلدے ہن۔ درخت جل ڳئے ہن، میلیں توڑیں درخت ڈبھ رجھ ڳئے ہن، زمین سڑ ڳئی ہئی۔ اتنا وݙا چخا بݨایا نے۔ سالہا سال چخا تیار تھیندا رہ ڳیا۔ او چخا کیا ہا؟ پہاڑ ہن، ارد گرد پہاڑ ہن، ادھ اچ او وادی ہئی۔ او وادی کوں چخا ایں لکڑی، سوختہ لکڑی نال بھریندے رہ ڳئے ہن، بھریندے رہ ڳئے ہن، بھریندے رہ ڳئے ہن۔ او ادھ آلا او چدھاروں پہاڑ تے ادھ آلا او وادی پوری چخا بݨ ڳیا۔ بھا دا بھریج، لکڑی دا بھریج ڳیا، ول اوکوں بھا لڳی اور بھا چمبڑدی رہ ڳئی اوکوں مدت تئیں۔ جیڑھے ویلے مچ ڳئی ہئی بھا، اسمان نال ڳالھیں کریندی کھڑی۔ ہݨ ہک مینار نال پینگھا ٻدھ کے، ایں نمرود دے محل دے مینار نال پنگھوڑا اوکوں ٻدھ کے، اوکوں جھوٹا ݙے کے لہاں کپی نے، ہݨ اے پینگھا ویندا پئے بھا دو۔ اندازہ لاویں کیا حال ہوسی بندے دا۔ ایویں تہاݙے ساݙے چوں کوئی ہووے ہا، کپڑے ہی لہا سٹوں ہا۔ بݨدا بھاویں کجھ ہا تے بھاویں نہ بݨدا، تماشا پورا ݙکھا کے ونڄوں ہا دنیا کوں۔ بݨدا تاں کجھ نہیں، جیڑھی اجل ہے رب دی او آ کے راہوݨی۔ بݨدا تاں کجھ نہیں بھائی، مگر دنیا کوں اساں تماشا ݙکھا کے ونڄوں ہا، اساں پٹکا کر کے ݙکھائے۔ مگر ابراہیم خلیل اللہ، مفسرین کرام آہدن کہ پینگھا جیلے بھا دو روانہ ہا، بھا ہوا دے جوش تے چڑھ کے، ہوا دے مونڈھے تے پینگھا ویندا پیا۔ تے ابراہیم خلیل اللہ دی مسکراہٹ ہی بند کائنا تھئی ہے۔ اچی آکھو چا سبحان اللہ۔ نبی اونویں مسکراندا ڳئے۔ کیوں؟ جان قیمتی ضرور ہے، مگر رب دی رضا اگر ٻئے پاسوں آ ونڄے تاں ول جان قیمتی کائے۔ پر او رب دی رضا ہے، پر او اللہ راضی پیا تھیندے۔ جے اللہ راضی تھیندے، دنیا دی ہر شے ہیچ ہے۔ اور ولا ٹیم آ ڳئی ہے، فرشتے آ ڳئے۔ علماء ݙسیندن، چند موقع ایجھے ہن جݙاں فرشتے رل کے رو پئے۔ فرشتے رل کے رو پئے، مجبور تھی ڳئے۔ آنسو مجبوری ہے، اللہ ساکوں اجازت ݙتی ہے آنسو وہاوݨ دی، کیونکہ اللہ کوں پتہ ہے نا، میں تہاکوں پہلے ݙس ڳیاں، اللہ کوں پتہ ہے اساں کتنا سہہ سڳدے ہیں، کتنا نہیں سہہ سڳدے۔ اللہ آنسو تے پابندی نہیں لائی، اوکوں پتہ ہا آنسو کولوں اے نہ رک سڳسن، مجبور ہن۔ میں آپ بݨائی ٻیٹھاں، کمزور ہن۔ آنسو دی اجازت ہے، جزع فزع دی اجازت کائنی، جزع فزع دی اجازت کائنی۔ مصیبت آ ونڄے تاں حضور فرمائے، من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیۃ فلیس منا۔ جیڑھا مصیبت دے وقت اپݨا گریبان پاڑے، جیڑھا مصیبت دے وقت اپݨے منہ تے تھپڑ مارے، جیڑھا مصیبت دے وقت اپݨے وال پٹے، جیڑھا مصیبت دے وقت اپݨے سینے تے تھپڑ مارے، ستھراں تے تھپڑ مارے، بے صبری دا کوئی نہ کوئی مظاہرہ کرے، کوئی شکل ݙکھاوے، حضور فرمائے، فلیس منا، او ساݙے اچوں کائنی، اساں اوندے اچوں کائنی۔ ساݙا او ہے، حضور فرمائے، میݙا او ہے، میݙی امت اچوں میݙا او ہے، جیڑھا مصیبت دے وقت صبر کر ونڄے، خوشی دے وقت شکر کر ونڄے۔ صبر دا حکم ہے۔ برداشت کولوں ضرور ٻاہر ہن صدمے۔ میں اپݨے بھراویں کوں، انہیں کوں آکھساں، تساں اوندی رضا واسطے صبر کرو۔ تساں آکھو، میݙے رب دی رضا ایں ڳالھ اچ میں راضی ہاں۔ میݙا دنیا دا وݙا نقصان تھی ڳئے، میݙی بظاہر کئی شے نہیں بچی، مگر میݙا رب اگر میݙے نال ہے تاں میں اپݨے رب دی رضا واسطے ہر شے قربان پیا۔ صبر دا حکم ہے، اللہ صابرین نال ہے۔ کتھائیں اللہ کائنی آکھیا، ان اللہ مع الماتمین۔ میں ماتم کرݨ والے دے نال ہاں۔ صبر۔ نقصان وݙا، نقصان اچ کوئی شک نہیں، مگر حکم جو صبر دا ہے۔ صبر۔ چھوٹا نقصان تاں صبر، وݙا نقصان تاں صبر، اوں کولوں وݙا نقصان، اوں کولوں وݙا صبر۔ اساں صبر ݙکھاوݨا۔ بعض بزرگ ݙسیندن، سیدنا حسین دے بیٹے جیلے علی اکبر اجازت ماں کنے گھنݨ ڳئے تاں پٹکا ٻدھ کے، سینہ سرمہ تیاری کر کے اماں کنے اجازت گھنݨ ڳئے۔ پتہ نہیں اماں کیا تھیسی، ول ملوں نہ ملوں، میکوں میݙے سر تے ہتھ رکھ چا، میکوں اجازت ݙے تے۔ تیݙیاں حسرتاں ہن، تیݙیاں امیداں ہن، یار پتر ہن، کوئی معمولی لوگ نہیں۔ تے تیݙی کوئی فرمائش ہووے، میں تیݙا پتر ہاں چھیکڑی، میݙے پلے تاں کئی شے نہیں، کربلا اچ ہیں تاں اساں غریب۔ مگر توں میݙی ماء ہیں، ماویں کوں وݙیاں امیداں پتریں تے ہوندین، وݙے آسرے ہوندن۔ میݙے کولوں کوئی تیݙی حکم ہووے، میں تیݙا پتر آخر اچ، جو کجھ میݙے پلے ہے، میں حاضر ہاں۔ اندازہ لا اوں ماء دا، اوں ماء دا اندازہ لا، اوہی ماء ہئی، اوندا ہی پتر ہا۔ اور ایجھا پتر ہا جو خدا دی قسم، چندر، سورج، ستارے انہیں لوگیں دے کھلونے ہن۔ اے چھݨکݨے، جیویں ٻالیں کوں اساں چھݨکݨا گھن ݙیندے ہیں، اللہ اے چندر کوں انہاں دا چھݨکݨا بݨائے۔ انہاں دے کھلونے ہن۔ اے جیݙی شان والے ٻال ہا۔ تے ماء کنے اجازت گھدی سی، میں ہݨ میدان ویندا پیاں، میکوں اجازت ہے، فجر کوں ݙینہہ تھیسی، وݙے ویلے میں وقتی اجازت گھناں، خبر ہے کیلھے میکوں امر تھی ونڄے۔ ابا آکھے، نکل ہݨ تیݙا وارا آ ڳئے، تے میں نکساں ونڄاں، اماں تیکوں نہ مل سڳاں۔ اے ہݨ ٹائم کھلا کھڑا ہا، میں کہ تیݙی بارگاہ اچ حاضر تھی کے تیݙے کولوں میں اجازت منگ کھڑاں، ولا کوئی پتہ نہیں ݙینہہ تھیسی کیا تھیسی۔ وݙے ویلے تے میکوں فرمائش ݙس چا، ماء دی فرمائش سݨ، پتر کولوں آخری۔ کیا امیداں ہن ماء کوں؟ ماء فرمائش کیتی ہے، نانے دے دین دی سربلندی واسطے ویندا پئیں۔ میݙی تیݙے کولوں چھیکڑی ایہا کجھ فرمائش ہے جو اے فجر والی اذان اڄ آپ چا سݨا۔ ہائے ہائے، کیا بات۔ فجر والی، پیو تیݙا جماعت کرویسی، ابا تیݙا نماز پڑھیسی۔ نماز حسین پڑھیندا ہا تاں او پرلی کافر فوج ہی پچھوں کھڑدی ہئی۔ حضرت حسین اے جتھاں رہ ڳن کربلا، جتنی نمازاں حضرت حسین پڑھائن، جماعت اچ اوہی آ کے رل ویندے۔ لڑݨ والے ہی ولا تلوار چا کے پروں ونڄ کھڑدے ہن۔ نماز اچ حسین دے پچھوں آ ویندے۔ امام حسین دا جماعتاں قضا کائنی تھیاں۔ ایں واسطے میں آہداں، اساں آہدے ہیں، میݙا بھائی ناراض نہ تھی، اٻاہل نہ کر۔ حسین کربلا اچ نماز کائنی چھوڑی۔ تساں ݙساؤ، ویسے علماء چا ݙساون، اللہ قضا رکھی ہے، نہیں رکھی نماز دی؟ اجازت ہے۔ مجبوری پئے ونڄے، نماز قضا دی اجازت ہے، ولا پڑھ گھنیندی ہے، کوئی مسئلہ نہیں۔ حتی الوسع، ایویں ڄاݨ ٻجھ کے نمازاں قضا کرݨ گناہ ہے۔ مجبوری ہے، کوئی وݙا مسئلہ ہے، کوئی نہیں، قضا پڑھ گھنیندی ہے۔ اے گنجائش رب رکھی ہوئی ہے۔ جے اللہ ایہا کربلا والی حسین ظہر جیڑھی ہئی، ظہر کربلا والی ظہر، او ویلے عروج ہا لڑائی دا، چودھاروں لاشاں پیاں، پتر پئے ہن، بھتریجے پئے ہن، بھݨیجے پئے ہن، بھیݨیں دے پتر پئے ہن، سوتریں دے پتر پئے ہن، سارے شہداء کربلا اچ پئے ہن۔ تے نماز دا آپ زخمی حضرت حسین او ویلے زخمی حالت لڑدے ودن۔ اگر حسین آکھیا، میں مجبور ہاں، لڑائی تھیندی کھڑی ہے، جنگ ہے، میݙی کئی شے نہیں، عصر دے کٹھے ظہر پڑھ گھنساں، نبی دی شریعت اجازت ݙیندی ہے نا، کر سڳدا۔ مگر آکھے سکھو، قیامت تک آوݨ والے میݙے نانے دی امتی اے نہ آکھے مجبوری ہووے تاں نماز کوں دھکا ݙے چھوڑوں، نماز میں اپݨے ٹائم تے پوری پڑھساں۔ توں اندازہ لا۔ اے ہݨ تساں اگر میں کراڑی ڳالھ کر ݙیواں، تساں آکھسو مولوی تاں ڳچے پئے ویندن، اساں ویندے ہیں انہاں کوں سݨݨ، انہاں کوں کرسی تے چڑھا بھی ݙیون، ساݙے ڳل پئے ویندن۔ ایمان نال ݙسا، جیڑھا مسلمان نماز نہیں پڑھدا تے آہدے میں حسینی ہاں، ایمان نال ݙسا، اے حسینی ہے؟ ناراض نہ تھی، کتنا حسینی؟ جیڑھا نماز نہیں پڑھدا، میں ٹارگٹ نہیں کرݨا پیا، مطلب میں آکھوں کہیں مولوی کوں سکھایا ہوسی، نمازیاں کوں اڄ ڳل پئے ڳئے، بے نمازی دے ڳل پئے ڳئے۔ میں ایمان نال ٹارگٹ نہیں پیا کردا۔ ویسے اساݙے جو جیڑھے ہن، اے کائنی حسینی سسینی۔ صرف حکومت کائنی دین دی۔ اگر دین دی حکومت اتھاں نافذ ہووے ہا تاں حسینی بݨاوے ہا حکومت، جیکوں کو چلو اے نماز پڑھو۔ حسین دا ناں جیڑھے نہیں گھندے، او نہ پڑھن، کوئی مسئلہ کائنی۔ انہاں کوں چھوڑ ݙیو، ختم۔ جیڑھے آہدن اساں حسینی ہیں، ڳالھ تاں انہاں دی چلدی پئی ہے۔ توں کیجھا حسینی؟ اذان تھئی، توں ٻیٹھیں۔ سوال ہی پیدا نہیں تھیندا۔ اچھا، توں آکھیں یزید گندا ہے، یزید شراب پیندا۔ جیڑھا مسلمان شراب پیندے، تیکوں ٹکر ونڄے نا، شراب پی، رات کوں پیتی سی، فجر آہدے میں وݙا حسینی ہاں۔ او جیڑھا چوری کریندے، او آہدے میں عاشق رسول ہاں۔ او کوئی نہ آکھسی میں کائنی۔ نبی سئیں دی سنت کوں ساری زندگی قتل کیتے۔ ولا آہدے میں عاشق رسول ہاں۔ ایمان نال ݙسائے، کوئی تک ہے؟ کیویں ہو سڳدے عاشق رسول؟ جیکوں نبی دی شکل پسند کائنی، جو میں اوہو جہی شکل بݨاواں جیویں نبی دی ہئی۔ اے عاشق ہے، اے ڈرامہ ٻدھی کھڑا یا کوئی نہ؟ میں آہداں، میں امامت تاں کراں، مصلے تے کھڑ کے لوک تہاکوں نماز جمعہ پڑھیناں میں۔ ٻئے وی ساݙے مولوی ہن۔ اساں آپ ڄاݨ پارسا ہیں، تہاکوں نماز پڑھیندے ہیں۔ تے تہاکوں تاں آکھوں تساں جاہل جہلا ہیوے، بے دین ہیوے۔ تے آپ ساݙا کیا حال ہے؟ ایہو کجھ اساں شراب نہیں پیندے، شراب کنے وݙے پاڑ ٻئے پاڑی کھڑے ہیں اساں۔ چلو شراب نہیں پیندے، اݙو ٻیا گھانگا تھیا کھڑے ساݙا۔ ساݙا ساریاں دا میرا بھائی ہکو حال ہے۔ حسینی او ہے جیندی نماز نہ چھٹسی۔ او تاں ٻئی ڳالھ ہی ݙسی ونڄاں۔ تساں تاں پتہ نہیں کوئی کیویں ولا بݨیندے چا ڳالھ کوں کوئی کیویں۔ سیدنا حسین کوں روزہ ہا پیا۔ کربلا آلی ݙینہوار روزہ ہا۔ روزہ کائنی ترٹا بھنا۔ ایں حال اچ ہی روزہ کائنی بھنا۔ اوں شہادت دے جام نال روزہ کھلیے۔ اوندا روزہ کائنی کھلیا۔ حسینی روزہ رکھسی 10 محرم کوں یا حسینی زیادہ مال کھاسی ادھے کنے؟ 9 محرم کوں اتنا ٹکر نہیں کھاندے جتنا 10 کوں کھاندے۔ 9 محرم کوں اتنا نعمتاں اللہ دا نہیں کھاندے جتنا 10 کوں کھاندے۔ اے سے عاشق ہن۔ اے عشق حسین دا چاتی ودے، انہاں دی بکھ چھڑ ڳئی ہے۔ اے ملک صاحب ہوݨی کنے پچھ جنہاں دا ڳبھرو پتر لڳا ڳئے۔